سلام دوستان گرامی، زبان آموزان عزیز. درسی هفتم است از سلسله درس‌های زبان انگلیسی از کتاب اینترچنج بخشی انترو. در درس گذشته ما و شما یک چند تمرین را کار کردیم و رقم ها را تا رقم 10 گفته گذاشتیم و این درس باشد دوامی درسی گذشته یا دوامی موضوعی درسی گذشته است، یعنی رقم ها و در این پایان طرزی خیر خوش یا پدرود گفتن. مشقی 12 listening گوش کردن می شود. phone numbers البته در اینجا شکل جمع است. نمبر رقم، numbers رقم ها. phone numbers رقم های تلفن. part A جزئی 1 یا قسمی 1. Jennifer and Michael are making a list of classmates' phone numbers. Listen and complete the list. Jennifer و مایکل قائمه رقم های تلفن های همسنفان را تشکیل می دهند، یعنی می سازند. Listen and complete the list گوش کن و کامل کن یا پره کن رقم فهرست را یا قائمه را یا فهرست را. همون قائمه یا همون فهرست انا همین است، یعنی یکیش رو کار کرده است، یعنی رقم گذاشته است و دیگرش رو یعنی دانشجو باید از پیش خود رقم های تلفن نویسد. name نام، phone number یعنی رقم تلفن. در اینجا دیوید مدینا، سارا کانر، استیون کارسون، نیکول جانسون، جنیفر میلر، مایکل واتر. خوب یک رقم تلفن نوشته است 2125551 قسمی B یا پارت B کلاس اکتیویتی، فعالیت صنفی. وقتی که کلاس اکتیویتی آمد فعالیت صنفی معنای آن را دارد که در صنف یعنی همراهی همسنفان یا همراهی همسنفان رفیقان یک کاری را انجام می‌دهید. Make a list of your classmates names and phone numbers. یک فهرستی رقم‌های نام و رقم‌های تلفن‌های همسنفانت را تشکیل بده. خب make ساختن، تشکیل دادن، بنیاد کردن. لیست فهرست، of از یا همون اضافه که کلمه پیشی رو یعنی کلمه اول رو با کلمه دوم اضافه میکنم، یا در زبان تاجیکی در بسیار حالت ای ترجمه می شود، در بعضی حالت از. یعنی مثلا Republic of تاجیکستان یعنی جمهوری تاجیکستان. جمهوری یعنی جمهوری می شود، یعنی جمهوری Republic. اما جمهوری ای یعنی ای دوم است، انا همین آف است، جمهوری تاجیکستان. خب در اینجا یک نمونه آورده است، یعنی چخیل همون فهرست رو تشکیل می‌دهید. What's your name نام تو چیست؟ I am Anna Silva. نام تو چیست؟ من انا سیلوا هستم.
and what's your phone number و رقم تلفن تو چیست. البته در زبان تاجیکی چیست نمیگویم، بلکه میگویم رقم تلفن تو چند است. It's 201 یا 201 555 2491. به همین شکل یعنی همه همسینفون رو نامهایش رو و رقمهای تلفنش رو در کاغذ یا در پارچه کاغذ و مثل فهرست ترتیب میده. خب Interchange 1 famous classmates، یعنی Interchange یک، یعنی البته نام کتاب است، یعنی Interchange یک famous classmates همسینفونی مشهور، meet some famous classmates دیدار بینی کن و واخوری کن البته در اینجا با نآورده است، ویز نآورده است، اما وقتی که فعل امر شد البته دیدار بینی با کی؟ یعنی با همسینفونی مشهورتر. famous مشهور و classmates همسینفون. Go to Interchange 1 at the back of the book. میگوید برای این تمرین رو خوب انجام دادن، یعنی go to Interchange 1 برو با Interchange 1 at the back of the book با عقیب کتاب یا با صحیفه‌ای که در آخر کتاب است. و اینجا Interchange 1 رو در نظر دارد، اینترو رو نه، Interchange 1. مهم این درباره یعنی شاید که استاد یگان وظیفه خانگی میدهد از روی همین برای ما دانشجویان اونقدر مهم نیست. saying goodbye پدرود گفتن، خداحافظی کردن. در اینجا درسی گذشته در باره رقم های 1 تا 10 گذشته بودیم. در این درس یک کمی علاوه میکنیم. البته این رقم ها از رقم یعنی 11 تا 100 باز در صحیفه آینده یعنی درسی فکر میکنم درسی 3 یا 4 است از روی کتاب در اونجا می آیند. اما برای کسانی که مهم هستند که عین حال همه رقم ها را از خود کنند، پس در اینجا از رقم 0 تا رقم میلیارد آورده میلیارد. خیلی که گفتیم در درسی گذشته یعنی رقم 0 رو هم آ میگویند و هم 0 آ 0 1. خب یک بار میخونه و رقم ها به شکل به این شکل یعنی به شکل رقمی نه به شکل حرفی نوشته شده. آ 0 1 2 3 4 5 6 7 8 9 10. اینجا بودن رقم های از 1 تا 10 و در اینجا از رقم های 11 تا 20. فکر میکنم این رو در فن ریاضیات واحد ها ده ها میگفتن. خب به هر حال 11 12 12 13 14 15 16 17 18 19 20. در اینجا از رقم 11 تا 20 و از 20 دومش چخیل می آید یعنی 20 رو ذکر میکنیم و می رویم سراغ 1 21 22 22 23 یعنی 23. به همین منوال به همین طرز می توانید دوام دهید، یعنی 24 25 27 26 27 28 29 30. و در اینجا
рақамҳо яъне 10 و 20 و 30 ба ин шакл. рақами 10 10, рақами 20 20, рақами 30 30, 40 50 60 70 80 90 ва рақами 100 100 100 100 101. чаро дар ин ҷо калимаи n-ро ба шакли сурх нанавиштем? به خاطر که گاهو یعنی اختیار داریم این رو میتونیم تلفظ کنیم میتونیم تلفظ نکنیم. مثلا 101 102 یا میتونیم بگیم 101 102 103 105 105 130 130 200 200 300 300 700 700 1000 1000 1000 هزار 2000 2000 2000 میلیون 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 همون میلیون بیلیون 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 همون میلیارد میلیارد یعنی بیلیون. در اینجا گفتیم که درباره طرز خیر و خوش کردن بدرود گفتن مشقی 14 exercise 14 saying goodbye listen and practice. See you later, see you later Matthew, see you later Matthew. در جواب این وقتی میگه که تا دیدار نزدیک یا بعدتر میبینم، بیایید در اینجا کلمه ها رو ترجمه میکنیم و طرز جمله رو در اینجا برای شما آورده ایم، میتوانید از اینجا گیرید. خب سی دیدار میشود، دیدن. یو تو لیتر بعدتر، یعنی اگر کلمه با کلمه ترجمه کنیم میبینم تو را بعدتر مسیو، میبینم تو را بعدتر. بای یعنی همون در زبان ترجمه میگیم خای یا خای به همون شکل، اما در وقتی ترجمه خای نمیشود میگیم. البته ترجمه میکنیم خدا حافظ، خدا نگهدار، تا دیدار، خوش باشید، خوش مانید و همین مینو. رقم دو have a goodbye have a nice day. goodbye have a nice day. goodbye یعنی خدا نگهدار، have a nice day روز خوش داشته باشید. see you tomorrow یعنی تا فردا. اگر کلمه با کلمه ترجمه کنیم میبینمت پگاه. البته در زبان تاجیکی میبینمت پگاه گاه ها شاید استفاده شد، اما به این شکل بهتر استفاده میشود، یعنی تا دیدار آینده یا تا فردا، تا پگاه. bye خیر have a good evening یعنی شام خوش داشته باشید. thanks کیم you too تشکر کیم به تو نیز اینچنین. good night شب بخیر یا شب خوش. Mrs. Morgan goodbye Miss Chen خدا حافظ یا خدا نگهدار خانم چن. class activity فعالیت صنفی go around the room به صنف رو say goodbye to your classmates and teacher و به همصنفانت و استادت خدا حافظی کن. خب اینجا ترجمه کلمه ها و زبان تاجیکی، ترجمه جمله ها، اخترش جمله ها. گاه می شود بای و دیگر مثلا سی یو گفتیم دیدن تو لیتر بعدتر، اما دیدن تو بعدتر در زبان تاجیکی اینطور نیست. تا واخوری نزدیک ترجمه میکنیم خوبتر می شود. بای خیر خوش مانید. goodbye خدا نگهدار، خدا حافظ. see you tomorrow تا فردا. bye خیر have a nice day روزی خوب داشته باشید. have a good evening شام خوش داشته باشید. good night شب بخیر، شب خوش، خواب خوش. البته good night چرا سه ترجمه در اینجا کردیم؟ وقتی که در حالت واخوری البته good morning good evening نمیگوین، شب باشد اگر میگوین
good night шаб бахайр. ё вақти хайру хуш ҳам аз ин калима истифода мекунанд. Масалан good night яъне шаб бахайр, яъне хайру хуш карда истодаам мегӯям good night. ва як кас масалан ба утоқи хоб рафта истодааст, метавонем бигӯем шаби хуш, шаби хуш. ё ҳангоми хайру хуш ҳам мешавад бигӯем шаби хуш, good night шаби хуш. ё касе ки ба утоқи хоб рафта истодааст, масалан хобравӣ рафта истодааст, мегӯем ки good night яъне хоби хуш, good night хоби хуш. сиюсун си дидан юту сун наздик, яъне ба наздикӣ мебинамад. сию то вохӯрӣ мебинамад. сию маслан мебинамад мешавад. си ю мебинам туро, то вохӯрӣ ё мебинамад. хуб ин буд дар бораи хайру хуш гуфтан. хушбахтона мо шумо қисми 1 китобро тамом кардем, яъне unit 1. албатта як каме оҳиста рафтем, ба хотире ки шояд ки баъзе аз дӯстон навёдгир ҳастанд ё мубтадӣ ҳастанд ё навомӯз ҳастанд, тавонанд ки ин калимаҳо ва ин ибораҳоро дар зеҳни худ гирифта ва хонда тавонанд, навишта тавонанд. яъне каме оҳиста рафтем ба хотири онҳо. албатта дар дарси оянда ва аз дарсҳои оянда иншоаллоҳ кӯшиш ба харҷ медиҳем ки як каме тезтар ва зиёдтар гирем. ва шумо метавонед дар зери ин видео фикрҳои худро нависед, яъне дарсҳои мо ба шакли оҳиста оҳиста рафта истоданд ё тез рафта истоданд, яъне муносиби шумо ҳастанд, нестанд. фикрҳои худро нависед. албатта он пешниҳоду тавсияҳои шумо ба назар гирифта мешавад ва дарсҳоро боз дар оянда хубтару беҳтар менамоем. ин буд дарси 7 аз силсила дарсҳои забони англисӣ аз китоби Interchange, бахши Интро, саҳифаи 7. худо нигаҳбон.